بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەت. ئاللا تائالا ھەممىڭلارنىڭكى قەدىمىگە ئەجىر بەرسۇن. مۇشۇ پائالىيەتنى ئۇيۇشتۇرغان قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. باشتا رەئىسىمىز دوكتور ئالىمجان، ئۇستاز ئابدۇلئەھەد ھافىز، ئۇستاز ئابدۇراززاق قارى ھاجىم، ئۆمەر قارى ھاجىم، مۇھەممەد رەھىم قارى ھاجىم قاتارلىق قېرىنداشلارغا تېخىمۇ ئەجىر بەرسۇن، رەھمەت ئېيتىمەن ئالاھىدە جاپا تارتتى. مەن مۇپەسسىر ئەمەس، مەن مۇپەسسىر دەپ داۋامۇ قىلىپ باقمىدىم. ئۆزۈمنى مۇپەسسىرمۇ دەپ باقمىدىم. ھەتتا تەپسىرنىڭ بېشىدا بۇ يەردە دەپ قويارلىق، ئەرەبچە چۈشەندۈرۈشىدە مۇختارات مىنەت تەفاسىر دەيلىك. مۇختارات دېگەن تاللانما. ئۇيغۇرچىسىدا 14 تەپسىرنى يېزىپ، ئاخىرىدا مۇشۇ تەپسىرلەردىن ئېلىندى دەيلىك. ئەمدى مېنى تەپسىر قىلدى دېمەي، ئەڭ ياخشى تۈزدى ياكى تەييارلىدى دېسە مۇناسىپ بولدى ئەمدى. شۇنداق دېمەكچى ئىدىم مەن. ھە، بۇنىڭدا يەنە بىر دەپ قويىدىغان گېپىم، تەپسىردە بىز ئۆز رەيىمىزنى، بىز مۇپەسسىر بولمىغاندىكىن، ھەتتا مۇشۇ بىللە كۆرگەن قېرىنداشلىرىمۇ مۇپەسسىر بولمىغاندىكىن، بىز ئۆز رەيىمىزنى كىرگۈزمەسلىككە ئىنتايىن دىققەت قىلىپ كىرگۈزمىدۇق دېسەك بولىدۇ. يەنى، دېمەك، ھەممە، ھەر قانداق سۆزىمىزنىڭ ئاخىرىدا بىر مەشھۇر، مۆتىبەر مۇپەسسىرنىڭ سۆزى بار. مەسىلەن، مۇشۇ 23-يىلى، ئۆتكەن يىلى تەييارلاپ بولغان بۇ. نەشرگە تەييارلاپ بولغاندا، مەن قېرىنداشلاردىن ئۆتۈندۈم-دە، ئالتە كىشىدىن. مۇشۇنى بىر كۆرۈۋاتايلى، كۆڭلۈم بىر خاتىرجەم بولسۇن، ھەمىشە بىر قىلغۇلۇققان ئىش ئەمەس، ھاياتىمدا بىر قېتىم قىپتىمەن. ۋاقتىڭلار بىر چىقارساڭلار دەپ تەلەپ قىلسام، قېرىنداشلار ھەقىقەتەن ئەتىگەن سائەت 9دىن پېشىن ۋاقتىغىچە سائەت 1:30گىچە ئايدا تەكشۈرۈپ، 11 ئاي مۇنتەزىم ئولتۇرۇپ تەكشۈردۇق. مۇشۇ ئىستانبۇلنىڭ مۇشۇ قىيىنچىلىق ۋاقتىدا بۇلار ئاللا رازىلىقى ئۈچۈن ئاشۇنى تەكشۈرۈشۈپ بەردى. شۇ جەرياندا، ئانداق قىلىش جەريانىدا، مەسىلەن، ما تەپسىرنىڭ ئورنىدا مۇنداق دەيلى دەيدۇ، مۇنداق دەيلى دېسە، ئەمىسە سىلەر بىر مۇپەسسىرنىڭ دېگەن گېپى بارمىكەن، شۇ مۇپەسسىر دەپتىمۇ شۇنى دېسەك، مانا دەپ كۆرسىتىدۇ. تامام، تەسلىم، بويسۇنىمىز دە. ئۇنىڭدىن كېيىن بەزىدە تاپالمايمىز، تاپالمىغان ھەممەيلى ئىزدەيمىز. بەزىمىز توردىن، بەزىمىز بار تەپسىردىن ئىزدەپ، ھە، مۇنداق دەيدۇ. ھەممىسىنىڭ ئارقىسىدا، گەپنىڭ ھەممىسىنىڭ ئارقىسىدا بىر مۇپەسسىرنىڭ گېپى بار. چۈنكى ئۆزىمىز مۇپەسسىر بولمىغاندىن كېيىن ئۆز رەيىمىز بولاپ قالمىسۇن. بۇ بىر ئېھتىيات. مەسىلەن، بىر ئاددىي بىر مىسال، ئۇستاز ئابدۇلئەھەد بىلەن سەئۇدى ئەرەبىستاندىكى چېغىمىزدا يان-يانغا ئويۇندا ئولتۇرۇشاتتۇق. ئۆزى دېگەندەك، ئاشۇ نۇرغۇن ئايەتلەرنى بىللە مۇزاكىرە قىلىمىز، تەپسىرنى بىللە مۇزاكىرە قىلىمىز. ھەتتا رادىيودا ئىشلىگەن پۈتۈن قېرىنداشلارغا تاپشۇرۇپ، مەن ئۆزۈمنىڭ ھوقۇقۇمنى پايدىلىنىپ، ئوقۇتۇپ، تەكشۈرتۈپ، پىكىر بەرگۈزۈپ، ئانداق قىلغان. شۇ چاغدا «ۋەجەئەلناكۇم شۇئۇبەن ۋە قابائىلە لىتەئارەفۇ» دېگەن ئايەتنىڭ تەپسىرىدە، بۇ ئەمدى ئاللا تائالا بىزگە نېمەتنى مىننەت قىلىپ دەۋاتىدۇ، سىلەرنى ھەر خىل قەبىلە ۋە ئۇرۇق قىلدۇق تونۇشۇڭلار ئۈچۈن دەپ. تونۇشۇڭلار ئۈچۈن بولغاندىكىن بۇ قانداق تونۇشىدۇ؟ يەنى قانداق تونۇش؟ مەسىلەن، نېمە؟ مەن ئېتىم پالانى، پالانى دۆلەتتىن دېسىمۇ تونۇشۇش بولىدۇ. ھەر خىل بولىدۇ تونۇش. تونۇشۇش قانداق بولىدۇ دېگەندە، مۇپەسسىرلەرنىڭ تەبەرىدىن باشلاپ پۈتۈن كۆپ سانلىق مۇپەسسىرلەر، بىز پايدىلانغان تەپسىر مۇپەسسىرلەر ھەممىسى ئاتا-ئانىسىنىڭكى كىم ئىكەنلىكىنى، قايسى قەبىلىدىن ئىكەنلىكىنى، نەدىن ئىكەنلىكىنى تونۇيدۇ دەپتۇ. بۇنىڭغا بىز قايىل بولمىدۇق. رەسمىي ئۇستاز ئابدۇلئەھەد بىلەن بىز قايىل بولمىدۇق. بۇ ئاللا تائالا بىر مىننەت قىلىۋاتقان يەردە، بۇ بىر كىمنىڭ ئائىلىسىدىن ئىكەنلىك، نەسىبىنىڭ نېمىسى، مىللىتىنىڭ نېمىسى، قەبىلىسىنىڭ نېمىسى بولۇش دېگەن ھېچبىر مۇھىم ئەمەس. ئاللانىڭ باشقا مەقسىتى بار بۇ يەردە، دەپ بىزنىڭ كاللىمىزغا كەلدى. بۇنىڭدا تونۇشۇپ، بىردە بىرسىڭدىكى تېخنىك، پەن تېخنىكا ئالىسىلەر، بىرسىڭدىكى پەزىلەتنى ئالىسىلەر، بىرسىڭدىكى مەدەنىيەتنى ئالىسىلەر. كەلدىلەر. ئەمما بىر مۇپەسسىرنىڭ گېپى بولمىغانلىقى ئۈچۈن ئىزدەندىكتە، ئىزدەپ مەن توردىن ئىزدەپ قارىسام، جەزىرە گېزىتىدە بىر ئالىم لىتەئارەفۇ دېگەن ئايەت توغرىسىدا شۇنداق ياخشى گەپ قىپتۇ-دە، بۇنىڭدا تونۇشسىلەر، بىرسى بىرسىنىڭ ئەخلاقىنى، گۈزەللىك تەرىپىنى، تىرىشچانلىقىنى، مەدەنىيىتىنى، پەن تېخنىكىسىنى ئالىسىلەر. ئىككىنچى، تونۇشۇش ئارقىلىق سودا تىجارەتنى بىر دۆلەتتە يوق نەرسىنى بىر دۆلەتكە ئاپىرىسىلەر. مەسىلەن، بىر دۆلەتتە چاي چىقىدۇ، بىر دۆلەتتە قەھۋە چىقىدۇ، بىر دۆلەتتە بۇغداي چىقىدۇ. تونۇشۇش ئارقىلىق بۇنى قىلىسىلەر. پەن تېخنىكىنى تونۇشۇش ئارقىلىق يەتكۈزىسىلەر دېگەن بۇ ناھايىتى ياخشى گەپكەن. مۇشۇنى ئالايلى دەپ قارىساق، ئۇ قالەھۇ بەئزۇل مۇفەسسىرىن. بەزى مۇپەسسىرلەر دېدى دەپتۇ، مەنبەسىنى ئەمەس. مەن ئۈچۈن ئاشۇ گېزىت مەنبە. ما گېزىتتىن ئالدىم دەپ بىر تەپسىرگە مەن، ما گېزىتتىن مۇنداق ئالدىم دەپ قويسا، تەپسىرگە قاملاشمايدۇ. شۇنىڭ بىلەن ئاشۇ گەپنىڭ ئۆزىنى ئېلىپ ئىزدىدۇق. مۇپەسسىرنى ئىزدىدۇق، مۇپەسسىرنى ئىزدەپ، مۇپەسسىرنى تاپتۇق. شەيخ شاراۋى ھەرھالدا ئېسىمدە يوق. مۇپەسسىرنى تېپىپ، ئانچە گەپ، ھە، ما مۇپەسسىر مۇنداق دەپ دەپ، بىز كۆڭلىمىزدىكى گەپنى ئاشۇ مۇپەسسىر دېگەنلىكى ئۈچۈن، ھە، مۇپەسسىرگە ئاتىپ تۇرۇپ، ماۋۇ مۇنداق دەپتىكەن دېيىۋالدۇق. شۇنىڭغا ئوخشاش مۇنداق ئېھتىيات قىلىپ مۇنداق قىلغان ئىش ئەمدى. ئەمدى بۇنىڭدا مەندىن كۆپ كىشىلەر مۇشۇنچە جىق ئەسەرنى، 31 ئەسەر بولۇپتۇ ھازىر. مۇشۇنچە جىق ئەسەرنى قانداق يېزىپ بولدى دەپ نۇقتا. بۇنى ھەر قانداق ئىنسانغا ئاللا تائالا، پادىشاھقىمۇ، پېقىرغىمۇ، ئالىمغىمۇ، ھەر قانداق ئاۋامغىمۇ ئاللا تائالا 24 سائەت ۋاقىت بەردى كېچە كۈندۈزدە. يىلدا 52 ھەپتە نېمە، ئۇنىڭغا نېمە بەردى؟ ۋاقىت بەردى. ئەگەر ئىنسان ۋاقىتنى چىڭ تۇتالساڭ، 24 سائەتنى 48 سائەتكە ئاچىق قىلىدىكەن. ئەمدى بۇ يەردە مەن قىسقا دەي، مۇشۇ نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈشۈمگە ئۆزۈمنىڭ ئۈچ دانە ئەيىبى، ئۈچ دانە ئەيىبى بىدانى نېمە سەۋەب بولدى؟ بىرىنچى، ھەممىسى ئاللا تائالانىڭ پەزلى، ئاللا تائالانىڭكى ئاتا ئېھسانى، شۇنداقمۇ؟ ئۇنىڭ بىرىنچى ئەيىبى جاھىللىق. بۇ قانداق جاھىللىق دېسە، مەن مەسىلەن بىر نەرسىنى بۈگۈن كەچكىچە مانا ماقالىنى پۈتكۈزۈۋاتىمەن، بۈگۈن كەچكىچە مانى قىلىۋاتىمەن، ئەتە كەچكىچە ئانى قىلىمەن، يا ما ھەپتىنىڭ ئىچىدە مانى قىلىپ بولىمەن دېسەم، ئاشۇ ئىشنى قىلمىسام باشقا ئىش كاللامغا چۈشمەيدۇ. كاللام زادى باشقا ئىشقا ئىشلىمەيدۇ ئۇ چاغدا. بىر نەرسىدە كونترول ئاشۇنىڭدا بولغان ۋاقىتتا. مەن مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندا تۇرغان چاغدا بالىلىرىم تەتىلگە كەلسە، 2-3 ئاي تەتىلگە كەلسە، مەن ئۆيدە ئازادە قالغاندىن كېيىن ئۆزۈمگە ناھايىتى ياخشى بىر پۇرسەتتە ئاددىي ئىشلەيتتىم. شۇ چاغدا يېزىپ ئولتۇرۇپ نەچچە قازاننى كۆيدۈرۈۋاتقان، نەچچە ھېلىقى چەينەكلەرنى كۆيدۈرۈۋاتتىم نېمىشقا؟ ئوتنى يېقىپ قاپ ئولتۇرۇپ، پۇرىغاندىن كېيىن، بىر نەرسە پۇراۋاتىدۇ دەپ قارىسام، كۆيۈپ كېتىپتۇ. تاماق كۆيۈپ كەتكەن، چاي كۆيۈپ كەتكەن، ئۇ كۆيۈپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن بەزى ۋاقىتتا ئولتۇرسام، بالىلىرىم بۇ ياقتا بازاردىن تېلېفون قىلدى، بىز پالان نەرسە ئالايلى دەپتۇق، دەيدۇ. پالان نەرسە ئالايلى دەپتۇق، مانا دەپ تېلېفون. سىز قاچان چىقىۋەتكەنسىز؟ ئاي، باي چىقىۋەتتۇققۇ، سىز كومپيۇتېرنىڭ يېنىدا ئولتۇرۇپسىكەن، بازارغا، بىز بازارغا بارىمىز، سەن كاللىڭىزنى لىڭشىتىپ، ھە دېدىڭىز، شۇڭا چىقىۋەتتۇق دەيدۇ. ئۇنى مەن قوغلاپ، كاللامنى بەك لىڭشىتمەيدىغان بولدۇم ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مەسىلەن، ئۆتكەندە ئابدۇرازاق قارىم بىلەن دوكتور ئالىمجان ئىككىلى سەپەرگە چىقماقچى بولدى. ئىككىلى سەپەرگە چىقىۋەت دەپ ئويلايمەن. شۇنىڭدىن كېيىن 2-3 كۈندىن كېيىن دوكتور كەپتۇ ئىشخانىغا، ئەسسالامۇئەلەيكۇم دەپ، ۋاي، سىز سەپەرگە كەتمىگەنمۇ؟ سەپەردىغۇ سىز دېسەم، ياق، مەن سەپەرگە بارمىغان دېدى. ئەتىسى ئابدۇرازاق قارىم تېلېفوندا كۆرۈشۈپ قالدۇق. سىز يالغۇز كېتىپتىكەنغۇ دېسەم، مەن سىزگە دېدىم ئۇنى، كومپيۇتېرنىڭ يېنىدا ئولتۇرىدىكەن، ئىككى قېتىم دېدىم ھەتتا تېخى. مەن يالغۇز ماڭىدىغان بولدۇم دېدىم. سىلەر سەپەرلىرى خەيرلىك بولسۇن، سالامەت قايتىپ كەلسۇن دېدىلەر، ھەممىنى دېدىلەر. كاللىلىرىغا كىرمەيدۇ، ئەمەلىيەتتە كاللامغا كىرمەپتۇ. بۇ مېنىڭ بىر ئەيىبىم، كەمچىلىكىمكەن. بىر نەرسىلىك تەركىز قىلىۋاتقان ۋاقتىدا، ئۇ ۋاقىت مېنىڭ ئۈچۈن شۇنچە بەك مۇھىمكى، ھەتتا پۇلغا سېتىۋالغىلى مۇمكىن بولسا، لېكىن سېتىۋالغىلى بولمايدىكەن. ئاشۇنداق بولغان ۋاقتىدا ھەر قانچە مۇھىم ئىشمۇ كاللامغا چۈشمەيدۇ ئەمدى. مۇشۇنداق بىر جاھىللىق بىلەن. ئەمدى بۇ جاھىللىق دېسەك، ماۋۇ گەپكە ئۇنىمايدىغان بوينى قاتتىق جاھىللىق ئەمەس. بوينۇم بەك يۇمشاق. ھەقىقەتكە كەلگەن بوينۇم بەك يۇمشاق. مۇشۇ ئالتە كىشى بىلەن مۇشۇ ئاشۇ قايىل قىلدى مېنى. مېنىڭ يازغان جاپا قىلغان نەرسەم ماۋۇ. مانا دېمەيمەن دېسەم، تەپسىلىنى كۆرسىتىپ، ئۇنى كۆرسىتىپ مېنى قايىل قىلدى. بوينۇم. يەنە ئاددىي بىر مىسال. بىر قېرىندىشىمىز، مەن سەئۇدى ئەرەبىستاندا بىر ھېلىقى فالتقمه الحوت دېگەن ھېلىقى يۇنۇس ئەلەيھىسسالامنى كىت يۇتۇۋالدى دېگەن ئايەتنى بىر ماقالىدە شۇنى لەھەڭ يۇتۇۋالدى دەپ تەرجىمە قىپتىكەنمەن. شۇنىڭ بىلەن قارىسام، ئۇ ماڭا فېيسبۇكقا گەپ قىپتۇ. سىز لۇغەت بىلمەمسىز؟ بۇ لەھەڭنىڭ چوڭى بار، كىت بار ئەمەسمۇ؟ ئالدىنقى تەرجىمىدە بېلىق يۇتۇۋالدى دەپتۇ. ئۇمۇ توغرا ئەمەس، بۇ ھۇت دېگەن بېلىق ئەمەس. ئىككىنچى، ئەمدى سىز لەھەڭ دەپسىز. بۇ كىت دەپ كىم مۇشۇنىڭغا كېلە ئەمدى؟ سىزمۇ تېخى تاپالماپسىز ئۇنى دەپتۇ. ئۇنىڭ مەن تېلېفون قىلىپ كۆرۈشسەم، سىز لۇغەتكە قاراپ باقمامسىز بۇ مۇنداق دېدى. دېگەندىن كېيىن ئەمەلىيەت لۇغەتكە قارىسام، بۇ كىت دېگەن لەھەڭنىڭ چوڭ نەرسىكەن، كىتنىڭ نورمال بىر كىت، نورمالدا 150 توننىكەن. 50 توننا ياغ، 50 توننا گۆش، 50 توننا سۆڭەككەن. ئادەتتىكى بىر بالا كېيىك، بىر بالا كېيىك بىر ناشتىسىغا 9 توننا سۈتمۇ ئىچىدۇ دەپ بىر نەرسە يەتكەن ئەمدى. شۇنچىلىك چوڭ. ئەگەر بىر دانە كىت ئەمدى ئاغزىنى ئېچىپ تۇرسا، ئېگىز بويلۇق، مانا نىزام ھاجىمدەك ئېگىز بىر ئادەم تۇرسا ئالدىدا، ئاشۇ ئاغزى ئېچىپ تۇرالايدىكەن. ھە، شۇ يۇنۇس ئەلەيھىسسالامنى يۇتۇۋالغان كىت مۇشۇكەن دەپ چۈشەندۇق ئۇ چاغدا. دېمەك، مۇشۇنداق ھەقىقەتنى چۈشەندۈرۈش ئۈچۈن، خاتا كەتكەننى چۈشەندۈرۈش ئۈچۈن بىزگە ئۆتكەندىمۇ قۇرئان كەرىم تەرجىمىسى چىققاندا مۆھتەرەم ئۇستازلار، ئۈچ دانە ئۇستاز كەلدى-دە، سۆھبەتلەشتۇق، بەزى تەكلىپلىرىنى بەردى. ئۇنىڭدىن كېيىن قۇرئان كەرىم تەپسىر بولاپ بولغاندىن كېيىنمۇ يەنە، مەسىلەن، مۇھەممەد ئەمىن بېشارەت دەيمىز، ئابابەكرى قارى ھاجىم دەيمىز، ئۆمەر قارى ھاجىم دەيمىز، ئالاھىدە ئىشخانىغا مانا مەن ئىزدەندىم، يەنە مۇنداق دېسەك بولىدۇ، ئانداق دېسەك بولىدۇ. ھەممىسىنى ئاشۇ، ئەگەر شۇنداق توغرا بولغان بولسا، بىز خاتا كەتكەن بولساق، ئۇنى قوبۇل قىلىپ، ئاشۇنداق مېڭىڭدە. ئەمدى ئىككىنچى، بۇ بىرىنچى مېنىڭكى بۇ جاھىللىقىم. ئىككىنچى، قارىماسلىقىم. مەن ھېلىقى مۇنداق نېمىگە قارىمايمەن دېسە، مەسىلەن، بىر نەرسىگە جىق تارقىتىمەن نەرسىلىرىمنى. ئاۋازلىق بولسۇن، يازما بولسۇن. ئەمما قانچە ئادەم يۈرەك بېرىپتۇ، بىرسى مېنى ماختاپتىمۇ، بىرسى تىللاپتىمۇ ياكى قانداق بولاپتۇ دەپ ئۇنىڭغا پەقەت قارىمايمەن. چۈنكى بىز ئۇ دەۋرنى ئۆتەپ كەتتۇق. بۇرۇن شۇنداقتىم. تەقىب قىلاتتىم، قانچە يۈرەك بېرىپتۇ. پالانى يۈرەك بەرمەپتۇ، خاپىلاپ قاپتۇ. بۇنىڭدا ئۆتەپ كەتتىك. قانداق دېسە، بىر چوڭ بىر دەرس بىلەن ئۆتەپ كەتتىم. بۇ دەرس قانداق بولدى دېسە، سەئۇدى ئەرەبىستاندا ئايزىل قەرنى، ئايز ئابدۇللا قەرنى دەپ بىر ئالىم بار. ئىسلام مۇتەپەككۇرى، نۇرغۇن تەپسىرى بار، ئەسەرلىرى بار. سەئۇدى ئەرەبىستاننىڭ ئالدىدا كەلگەن بەش ئۆلىمانىڭ بىرسى. كاتتا ئالىم. شۇ ئالىمنىڭ بىر كىتابى بار. ئەخىرەن ۋەجەدتۇ سەئادە دەيدۇ. 150 بەتلىك كىتاب ھەر ھالدا. ئۇ كىتابنىڭ ئىككى بەتتىن، ئۈچ بەتتىن ماقالە يازىدۇ. ئەخىرەن ۋەجەدتۇ سەئادە دېگەن ئەڭ ئاخىرى سائادەتنى تاپتىم دەيدۇ. ھاياتىدىكى پەلىپەتچىلىك قىلغان، ئوساي كەتكەن ھەممىنى يازىدۇ ئۇ. يازغاندىن كېيىن بۇ كىتابنى مەن باشتا ئوقۇپ، ئوقۇپ، ئوقۇش ياد ئۇلاپ كەتتى، قاپتۇ. بۇ ياقتا ئابدۇسالام قارى ھاجىم ئاۋسترالىيەدىن بىزنىڭ ئۆيگە كەپتىكەن، ئۆمرە قىلغىلى. شۇ كىتابنى، ئەڭ ياخشى كۆرگەن كىتابنى تەقدىم قىلدىم، ئوقۇپ باقسىز، ياخشى كىتابكەن. مەن ئۇنى يادلاپ بولدۇم دەپ ئويلاپتىم، قارىسام ھازىر ئۇنتۇپ كەتتىم ئۇنىڭ نۇرغۇنىسىنى. كىتاب دېگەننى چىڭ ساقلاش كېرەككەن. شۇ ئۇ كىتابتا نېمە دەيدۇ دېسە، كىتاب نېمە دەيدۇ دېسە، مەن مۇشۇ رىيازغا ئىشقا باشلاشقا كېلىپ، قەرنى دېگەن مەھەللىدىن بىر نەرسە يېزىشقا باشلىغان ۋاقتىدا كىشىلەر مېنى شۇنداق ھۇجۇم قىلىۋاتىدۇ، شۇنچە تىللىۋاتىدۇ. ھەتتا مەن بىلەن بىر سىنىپتا ئوقۇغان، ئوتتۇرا مەكتەپنى بىللە ئوقۇغان، ئۇنىۋېرسىتېتنى بىللە ئوقۇغان ساۋاقداشلىرىم مېنى شۇنچىلىك سۆكەپ كەتتى دەيدۇ. بىر كۈنى مەن شۇنداق ئادەم 5-6 ئايغىچە بىر كۈندە 2 سائەت ماقالە يازسام، 4 سائەت جاۋاب يازىمەن. 2 سائەت ماقالە يازسام، 4 سائەت، 5 سائەت يازىمەن. بىر ۋاقىتتا دادام يېزىدىن مېنى زىيارەت قىلغىلى كەپتۇ. شۇنداق ئۆزۈم تەرلەپ كەتكەن، چىرايىم شۇنداق ئۆڭۈپ كەتكەن، ئانا كومپيۇتېرنىڭ يېنىدا ئولتۇرسام، سەن نېمە ئىش قىلىۋاتىسەن دەيدۇ. رەددىيە يېزىۋاتىمەن دېسەم، سەن نېمە ئەخمەق بولىسەن؟ باشقىلارنىڭ بازىرىنى قىزىتىپ بېرەمسەن؟ يازمىغىن دېدى دېگەندىكىن، دادام بىر ئوقۇمىغان ئادەم بۇ، بۇنىڭكى دەپ قايىل بولمىدىم يەنە. قايىل بولماي، دادا، بۇ ناھەقچىلىققا قانداق تۇرىمەن؟ مەن بىلەن بىللە ئوقۇغان ساۋاقدىشىم، بىللە پۈتتۈرگەن ئوقۇغان ساۋاقدىشىم مۇشۇ ئىھيا ئۇلۇمىدىن نەقىل كەلتۈرسەم، ئىھيا ئۇلۇمىدىننى نېمە بىلىدۇ بۇ؟ ئىھيا ئۇلۇمىدىننىڭ ئېتىنىمۇ بىلمەيدۇ، ھەتتا ۋاراقلاپ باقمىغان بۇ ئادەم دەپتۇ. ئەمما بىزنىڭ مۇئەللىم تولۇق ئوتتۇرىدا مۇشۇنى مۇقەررەر قىلىپ، ھېلىقى ئوقۇشلۇق قىلىپ بىزدىن تاپشۇرغان ۋە بىزدىن ئىمتىھان ئالغان. شۇنداق تۇرسىمۇ يېزىپتۇ، شۇنداق دېگەن بولسىمۇ يازمايسەن، گەپ قىلمايسەن، ئۆزى يوقاپ كېتىپتۇ دەيدۇ. دادا، ئۇنىڭ بىلەنمۇ يەنە بار دېسەم، قايسى بار؟ يەنە نېمە بار دەيدۇ. نېمە بار دەپتى. شۇنىڭ بىلەن بىر، ئەمدى ئەرەبلەر مۇنداق ھېلىقى دوكتور دېگەنگە ئىسمىنىڭ ئالدىغا D يېزىپ چېكىت قاپ قويسا دوكتور دەپ ئوقۇيمىز-دە ئەمدى ئۇنى. تۈركىدىمۇ شۇنداق ئاينا. شۇنىڭ بىلەن دوكتور دەپ يازغان كىتىپىنى نېمە يېزىپ، ئۇنى كۆرەپ، كىتابنىڭ ئاستىغا نېمە دەپ يېزىپتۇ دېسە، سوتسىيال مېدىيادا، بۇ ئايزىل قەرنى، بۇ خورازمۇ بولالماپتۇ، توخۇكەن بۇ. چۈنكى D دېگەن دەجاج دېگەن گەپ دەپ، دوكتور دېگەن گەپنى دەجاج دەپتۇ. بۇ دەجاج بولاپتۇ، بۇ دىكمۇ بولالماپتۇ بۇ دەپ، ئاينا دەپتۇ. مۇشۇنداق دەپتۇ مېنى دېسەم، دادام، مەن رازى قىلاي دېسەڭ، سەن قەتئىي رەددىيە يازىمەن دېمە، سوتسىيال مېدىياغا سەن تەقىب قىلما، ئۆزۈڭنىڭ بىلگىنىنى يېزىۋەر دېدى. بىر قانچە ئايدىن كېيىن يوقاپ كېتىدۇ دەپتۇ. دادامنىڭ دېگىنىنى قىلسام، بىر قانچە ھەپتىگە قالماي مېنىڭكى ئاينىڭ ھەممىسى يوقاپ كەتتى. ماڭا ئانچە نوچى دەرس بولدى. شۇڭا مەن ئوقۇماي بولاپمۇ؟ بىز ئوبزورچى دېسەك، يالقۇن روزىغا ئوخشاش ئىسمى بار، جىسمى بار، ئادرېسى بار، مەن مەن دەپ ئوتتۇرىغا چىققان بۇنى ئوقۇغانلارنىڭكى ئوبزورىنى ئوقۇغان. ئەمما تورنىڭ ئارقىسىغا كىرىۋېلىپ، دادىسى ئەزان قويۇپ قويغان ئىسمىنى چىقىرالماي ئولتۇرغان، مۇنداق قىلغان ئانداق نامەردلىكنىڭكى ئوبزورىنى نېمە بولاتتى؟ مەن ۋاللاھى ئوقۇمايمەن، ئەمەلىيەتتە ئوقۇمايمەن، ھازىرمۇ ئوقۇمايمەن. بىرىنچى ۋاقتىمنى تېجەشنىڭ ئەڭ چوڭ پايدىسى مۇشۇ بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ قارىماسلىق. ئۇنىڭدىن كېيىن مەن ئەمدى ئايزىل قەرنىدىنكى تەتۈرۈسكە مەن تەلەيلىك. مېنىڭكى ساۋاقداشلىرىم مېنى بۇرۇندىن تارتىپ ئاشۇ مېنى قوللاپ كەلدى. ھەتتا ئەڭ جىق، ماڭا جىق ئەمگەككە كەچكەن ئۇستاز ئابلەھەت ھاپىز. ھەتتا بىللە يازدۇق دېسەكمۇ بولىدۇ تەپسىرنى. شۇنچىلىك جىق ئەمگىكى بار. ئۇنىڭ ئوبۇلقاسىم قارى ھاجىم، ئابدۇرازاق قارى ھاجىم، ياسىن ھاجىم، ئاش رادىيودا ئىشلىگەن سەيپىدىن ھاجىم ھەتتا. ھەممىسىنىڭ بۇنىڭدا ئاينىدا بىر ئەمگىكى كەچكىنلىكىدە مەن تەلەيلىك. ئۆلىمالار بىرلىكى كەلگەندە، ئۆلىمالار بىرلىكى قېرىنداشىم رەئىسىمىزدىن باشلاپ ھەممىسى شۇنداق قوللاغلىق، شۇنچىلىك مېنىڭ ئىشىمنى قوللاغلىق. يەنى، ئايزىل قەرنىدىن مەن تەلەيلىككەنمەن. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، مۇشۇنىڭدا يەنە دوكتور ئابدۇلئەزىزنىڭمۇ ناھايىتى جىق، ئۇستاز ئابلەھەت ھافىز دېدى، 2015-يىلى مۇشۇ بىر نۇسخىنى مىسىرغا ئەۋەتكەندىن كېيىن ئۆلىمالارغا تارقىتىپ، بىزگە ئوقۇتۇپ، ئانداق قىلىپ بەردى. ئۇنىڭدىن كېيىن، بۇنىڭدىن 10 نەچچە يىل بۇرۇندىن كېيىن مۇشۇ قازاقىستاندىن مەن مۇشۇ ئاتاتۈرك ئايروپورتقا چۈشۈپ، ئايروپورتتىن جىددىغا كەتمەكچى ئىدىم. شەدە بىر قانچە سائەت تۇرىمىكەن، شۇنىڭدا ئۇستاز، دوستۇم ئابدۇلھەفىز قاراجى، دوكتور ئابدۇلئەزىز بىر قانچە يەردىن چىقىپكەن، شۇ يەردە پاراڭلاشتۇق-تە. پاراڭلىشىش جەريانىدا مەن كىتابلىرىمنى دەسلەپتە بەك تونۇلۇپ كەتمەي دەپ، بەزى كىتابلىرىمنى ھېلىقى تەشنايى، بەزى كىتابنىڭ ئىسمىنى ئەھمەد، يۈسۈپ ئەھمەد دەپ چىقارغاندا، قىلسام، بۇ يۈسۈپ ئەھمەد دېگەن كىم دەيدۇ، تەشنايى دېگەن كىم؟ مەن. ئانداقتا سىلەر ئىسىملىرىنى ئانداق، ئۇنداق ئىسىم، مۇنداق ئىسىم دېمەي، ئۆزلىرىنىڭ ئىسىملىرىدا قىلىۋەرسىلەر. بۇنىڭدا ئۇ ھېلىقى تونۇمىسا ئادەم سىزنى تونۇشى كېرەك ئوقۇش ئۈچۈن. تونۇمىغان بىر ئادەمنىڭكى نېمىسىگە ئانداق نېمە قىلمايدۇ كىشىلەر. ھەتتا ئىسىم ئۆزگەرتىپ باشقا ئىسىمنى قىلسىمۇ يەنە ئىسمىنىڭ بەرىبىر ئوقۇيدۇ. ئانداق دېدى. ئۇنىڭ دىن ۋە ھايات دېگەن كىتابنىڭ ئىسمىنى قويۇشتىمۇ مۇشۇ نېمە بىلەن دوكتور ئابلىز بىلەن مەسلىھەتلىشىپ شۇنداق قويدۇق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تەپسىر جەۋھەرلىرى دېگەن، جەۋھەرلىرى دېگەن ئىسىمنى قويۇشتا ئۇستاز ئابلەھەت ھاپىز بىلەن بىرلىشىپ ئانداق قويدۇق. دېمەك، مەن ئۇ تەرەپتىن تەلەيلىكەن-دە. ئەمدى ئۈچىنچىسى قېچىش. تورلاردىن قاچىمەن. ھېلىقى نېمىلەردىن، توپلاردىن ۋە مۇنداق ھېلىقى پەتىۋادىن ۋە كىشىلەرنىڭكى ھېلىقى جىق تالاش-تارتىشتىن قاچىمەن. نېمىشقا دېسەك، بۇ تالاش-تارتىش ئەمدى نۇرغۇن ۋاقىتنى ئالىدىكەن، ئەمما مېنىڭ بۇ ئاجىزلىقىم. باشقىلار قىلسا بولىدۇ ئۇنى. ئىختىلاپنى ھەل قىلسا بولىدۇ، تالاش-تارتىش قىلىپ. لېكىن مېنىڭ شۇنداق ئاجىزلىقىم باركى، مەن بىر ماقالە يازماقچى بولسام، بىر قانچە سائەت، يەنى 5-6 كۈن شۇ ماۋزۇدا بىر نەرسىنى ئوقۇپ، كاللامغا تىزىپ كېلىپ، ئۇنى كىتابنى يېپىپ قاپ تۇرۇپ، ئانا كاللامغا تىزغان يەردىن باشلايمەن-دە. ئەمما بىر كىتاب يازماقچى بولسام، 5-6 ئاي شۇ ماۋزۇدا كىتاب ئوقۇپ، مەسىلەن، ئاللانىڭ گۈزەل ئىسىملىرى دېگەن كىتابنى يېزىش ئۈچۈن ئالتە دانە ئالىمنىڭ ئەسمائۇللاھۇل ھۇسنا دېگەن كىتابىنى ئوقۇپ چىقىپ، ئانا ئۇنى ئۇيغۇرچىلاشتۇرۇپ قىلغىلىدا. ما ماقالىنىمۇ ئۆتكەندە مۇشۇ ئۆلىمالار تۇردىمىكىن، بىر توردا بىر تالاش-تارتىش بولدى، قېرىنداشلار. تالاش-تارتىش بولدى. مەن مۇنداق قاراپ كىرمىدىم. شۇ چاغدا مەن قىزىق بىر نەرسە ئۈستىدە يېزىپ، ئاللا تائالانىڭكى ئەر-راززاق دېگەن ئىسمى توغرىسىدا يېزىۋاتاتتىم. ئۇنىڭغا 3-4 كۈن ئىزدىنىپ كاللام قاچىلىغان. ئەمدى ئۇنى باشقا بىر ماۋزۇغا كىرسەم، كاللامدىكى قېچىپ كېتىدۇ، مېنىڭ ئاجىز تەرىپىم شۇ يا. شۇنداق بولغاندىكىن شۇ چاغدا قېرىنداشلىرىمىزدىن بىرسى يازدى. سىزمۇ ما ماۋزۇغا كىرمەملا، ما نېمىلەر، توپقا كىرىپ نېمە قىلمامدىكەن، ۋاقتىم يەتمەيدۇ دېدىم. ۋاقتىم يەتمەيدۇ دېدىم. شۇنىڭدىن كېيىن 2.5 سائەت يەنە ئولتۇرۇپ ماقالىنى تۈگىتىپ، ئۇنى ئاۋازلىق ئوقۇپ، تورغا بېرىۋېتىپ قارىسام، ئۇ تالاش-تارتىش تېخى تۈگىمەپتىكەن. دېمەك، مەن ئاشۇنداق ئىشلاردىن قىسىپ قازاندىم دېگەن گەپ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بىر نېمەت دېگىنىم، ئۇ قايسى نېمەت؟ ئائىلە نېمىتى. ئەمدى بىز كىچىك ۋاقتىمىزدا ئۇ باشلانغۇچنىڭكى مەكتەپنىڭ كىتابلىرىدا سۇ ئىچكەندە قۇدۇق قازغاننى ئۇنتۇما دېگەننى ئوقۇغان. ئۇنىڭدىن كېيىن بىز ھەدىسنى ئوقۇشنى، دىننى ئۆگەنگەندىن كېيىن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «مەن لا يەشكۇرۇن ناس لا يەشكۇرۇللا.» يەنى كىشىلەرگە رەھمەت ئېيتىشنى بىلمەيدىغان ئادەم ئاللاغا شۈكۈر قىلمايدۇ. نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزىدە مىننەتدارلىق تۇيغۇسى بولمىسا، ھەممىسى مېنىڭ ھەققىم دەيدۇ. ھەممىسى مېنىڭ ھەققىم، ھەممىسى مېنىڭكى دەيدۇ. ئەمما بۇ نېمەت ماڭا بېرىلگەن نېمەت دېسە، ئۇ چاغدا شۈكۈر قىلىش نېمىسى بولىدۇ. شۇ سەۋەبتىن مېنىڭكى چېچىنى سۈپۈرگەن، قولىنى كۆسەي قىلىپ، بالىلىرىمنى تەربىيەلەپ، ماڭا شارائىتنى يارىتىپ بەرگەن مېنىڭ ھايات شېرىكىمگە مۇشۇ رەھمەت ئېيتىمەن. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ۋاپادارلىقتىن ئىبارەت، ئەگەر مۇشۇ ۋاپادارلىقتىن ئىبارەت ھەر قانداق مۇشۇ خىسلەتنى پۈتۈن مۇسۇلمان قېرىنداشلارغا مەن تەۋسىيە قىلىمەن. چۈنكى ئاللا تائالا، «لەئىن شەكەرتۇم لەئەزىدەننەكۇم.» شۈكۈر قىلساڭلار، زىيادىسىنى بېرىمەن. شۈكۈر قىلىش، ئاللا تائالاغا شۈكۈر قىلىش باشتا ئولىراق، پۈتۈن بىزگە ياخشىلىق قىلغان ئادەملەرگە، ياخشىلىقى تەگكەن ئادەملەرگە مىننەتدارلىق بىلدۈرۈش. شۇڭا مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۆلىمالار بىرلىكىدە بارلىق قېرىنداشلىرىمغا، بارلىق ئۇستازلارغا، ھەممىلەرگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ئۇلارغا ئاللا تائالادىن ئەجىر تىلەيمەن.